علیکم، منی نام منائل بلوچ ایں۔ ما یک فلم اسٹوڈنٹ آں، ما پری 2 سال شے جو ایں بلوچ رائٹس ءِ گالر کنواں۔ ما جو ایں ملٹیپل ڈیتھ تھریٹس فیس کروں، بٹ مئی کلیں شے ودیک من افسوس ہویش ایں کہ شا مئی بلوچ برات جو ایں، ہوا ہوے کوشچن کنوے کہ ہوے تو مئی، ہوے تو بلوچ استے ہی نہیں، بلوچ نی غیرتی چادر چے، مطلب شا کڈے بھی ہوے نوٹس نہ کرا کہ ما جو ایں پری 2 سال شے اکھر مسئلہ فیس کنواں، بٹ جڈے ما وہی آرٹ، وہی میوزک، وہی ڈانس شو کنواں تو شے غیرت جاگیں، شے غیرت تڈیں جاگیں کہ جڑے ابڈکشنز بھی ہواں، ریپ بھی ہواں بلوچستان چ، شے غیرت تڈیں جاگیں، شے غیرت تڈیں جاگیں جڑے شا گندوے کہ یکے بلوچ چھوکری جو ہے اگ ودیں، بلوچ شے بلوچ گوار اگ ودیں، شے ہوے چیز شے مسئلہ ہے، شا ہوے چیز شے ہن رکھے کڈے بھی۔ ایں ما چاہ